من ئیدانەی ئەو ئێرشانەی کە لەسەر ملەتی کورد دەکەن لە باشوورەوە هەتا ڕۆژئاوا هەتا کوردانی ڕۆژهەڵاتیشیان گرتیە ئەوە شتێکی زۆر دوورە لە ئەخلاقی ئینسانەتی و من ئیدانەی ئەو دەولەتانەی کە ناو لە خۆ دەنێن ئێمە مافی ئینسانان دەپارێزن و دەولەتانی زل هێز ئیدانەی ئەوان دەکەم کە بە چەکی ئەوانە ملەتی کوردیان لە ناو دەبەن و من ئیدانەی ئەو حکومەتەی کە هەیە کە ناتوانێت بەرگری لە سنووری خۆی بکات، بەرگری لە کورد بکات، ئیدانەی ئەوانە دەکەم. بە ئیدانەی حکومەتی مەرکەزی عیراقیش دەکەم کە کە بۆ نەوت دەڵێ ئێمە دەبێ ئێمە تەسەڕف لە نەوت، ئەی ئەرک لەسەر شانی ئەوانە نییە سنووری خۆیان بپارێزن کە هاوڵاتیانی عیراقی لە لە ناو گوندی خۆیان لە کوردستانا شەهید ئەکرێن. ئەو چەکی قەدەغەی کە لە حەموو دنیا قەدەغەیە من ئەو ئەو کەسانەی کە دروست کراوی چەکی قەدەغەنە فرۆشراوی چەکی قەدەغەنە لەگەل ئەردۆغانی فاشیستیشەوە ڕوڕەش و شەرمەزاریان ئەکەن و پێشیان دەڵێن بە چەکی کیمیاویش ئێوە ناتوانن کوتایی بە ملەتی کورد بینن، ملەتی کورد ملەتێکی خۆڕاگرە، ملەتێکی خاوەن مافە لەسەر خاک و زەوی خۆی دانەشتیە، دەست درێژی نە بۆ ناو خاکی کەس بردیە نە بۆ خوێنی کەس بردیە، ملەتی کورد ملەتێکی قارەمانە، چۆک دانایە لە بەردەم داگیرکەران، بەرخۆدێرە. هەتا کوردێک مابێت بەرگری لە ماف و کەرامەت و ئازادی وەڵاتی خۆی دەکاتن. ئەمن بەداخەوە کە من ئەو چەکەی لە دنیا هەمووی قەدەغەیە ئایا نەک نەک ئومەتی ئیسلامی و نەک ئومەتی کە ناو لە خۆ دەنێن ئومەتی دیموقراتی هێکە کەوانی یانی کە پویان ناسوتێ بە عەکسەوە تیجارەت بە خوێنی ملەتی کورد دەکەن چەکی قەدەغە کراو لە سەر ملەتی کورد ئێمە لە لە سەردەمی سەدی بیستەمن چەکی قەدەغە کراوێ هەر ناویشی نەمایە ناویشی حەرامە بەلام بەداخەوە کە لە سەر ملەتی کورد بەکار دێنت من من ملەتی مەدەنی ژن و پیاو و منداڵ و سروشت و حەموویان کردیە ئامانجی خۆی. من پێیان دەڵێم ئێوە خەیاڵتان خاوە، ملەتی کورد ملەتێکی خۆڕاگرە، ملەتێکی مەردە، چۆک لە بەردەم داگیرکەران دانانێتن، ملەتێکی بە ئەخلاقە، حەموو چەکی دنیایش لە دەستیەوە بت ئەوە هیچ تەجاوز نە لە خاکی کەس نە لە کەرامەتی کەس ناکەتن. ئێمە هەبووین و لەبەر خۆماندایە کە مێژوو شاهد و تاریخە، لەبەر خۆدانیش دەبین و هەر لەبەر خۆ ئەدەن هەتا گەیشتنی ئازادی. کورد تەواو نابن، ئەوانە تەواو دەبن، ئەوانەی کە دژایەتی میللەتی کورد دەکەن ئەچنە زبلدانی مێژوو، کوردیش سەردەکەوت. بژی کورد، بژی کوردستان، ژن ژیان ئازادی، ئەوە سەرکێشی شۆڕشی سەردەمیە، دەڵێم بژی بەرخۆدانی ڕۆژهەڵات، بژی بەرخۆدانی ڕۆژئاوا، بژی بەرخۆدانی گەریلا، سڵاو و ڕێز. بە ئەو ژنانە ئەڵێم، ئەڵێم ئێوە دەتانەوێ وەکو ژنی شنگارێ بکەونە ناو چەکی چەپوڵکەی داعش و بە سەعتان بێنە تەجاوز کردن یان دەتانەوێ وەکو ژنانی کۆبانێ سەربەرز و قارەمان بژین؟ ئەو پرسە لە ژنانی باشوور دەکەم، ژنیش کە با لە بیر نەچت ژن قوربانی یەکەمە، ژن هەدەفی یەکەمە، ژن دەبێ لە سەر پێیا بت، ژن دەبێ بەرگری لە خاکی خۆ و لە ناسنامەی خۆ بکاتن وەکو ژن. Yanî ji bo êrîşên ku niha li Rojhilat, Rojava, Başûr tê kirin, yanî wek her kes jî dizanê ev yanî layên siyasî em bêjin çi Tirkiyeyê çi Îranê destekên wan di vê babetê de hene. Ji bo vê êrîşê ku dewletê Tirk li ser Kurdê Rojava dibêje, ji xwe ne tenî ser Kurdê Rojava dibe, ser Kurd bi hemî dibe. Çi li Rojava be, çi li Başûr be. Çi li Bakur bê yanî her Kurd hedef tên girtin di vê êrîşê de. Ji xwe di vê di rojnê dawiyê de jî wek hat diyarkirin gelek heval gelek xelkê sivîl hatin şehîdxistin. Ê ev jî di encamê çi de ye? Di encamê dagirkeriyê Tirkiyê de ye ku dixwaze bi her awayekî êrîşî gelê sivîl bike, gelê Kurd bike. Yanî wek li derê jî em li başûr jî em dibînin yanî her êrîş eger rast û rast nebe em dibînin li Çiyayê Kurdistanê jî li derê jî êrîş her tên kirin. Çawa ku li dixwazin raperînê ku li Rojhilat jî rabûye ser piya wê raperînê jî biçewsînin, vemrînin. Ji bo gelê Kurd êdî behsê mafê xwe neke. Ji xwe di armancê wê bi giştî çi ye? Em nêzî kotayî sedsalê Lozanê bûne. Dawiyê Lozanê hatiye. Ê ji bo dawiyê Lozanê jî her dewletek navneteweyî çi destekê wan hebin di hundir cîhanê de her yek her dewletek yanî dixwaze bi vê êrîşna cihê xwe dirust bike dixwaze gelê gelê wek gelek xwe bide pêş yanî her dixwazin di vê sedsalê bê de jî mafê gelê Kurd tune be gelê Kurd di ti nexşeyê de neyên dîtin neyên avakirin cihê wan. Ji bo wê jî her êrîş tên kirin. Ji xwe li beramberî wê berxwedanê Qesedê heye, berxwedanê YPG û YPJ jî heye li hundir Rojava. Yanî berxwedanekî bê hempa li derê tê kirin. Çawa ku em bêjin heta gelê sivîl li derê ew jî bi berxwe dide wek bibûrin. Wek em bibêjin li derê jî gelê me yî sivîl li derê ew jî li derê ber xwe dide. Li derê ketiye liv û tevgerê, li derê ketiye çalakiya ketiye hereketê ku tu carî li hember dewleta Tirk ranewestin, bihêlin ku dengê wan jî bigînê cîhanê, bihêlin ku ew jî cihê xwe di hundir vê cîhanê de bigirin.